جيڪي اسان جي ڏاڏا سائين کان مهربانيون ٿي مليون شهيون پر پاڻ رائج پنج ڪيون. مليون شهيون پر رائج پاڻ پنج ڪيون. پنجين تسبيح آهي، انت الهادي انت الحق ليس الهادي الا هو. جڏهن لا اله جو ذڪر ڪيو الا الله جو، ان وقت به معنيٰ جو ڌيان هجي، زير زبر جو ڌيان هجي ۽ اهو فڪر هجي ته هي الله جو ذڪر ڪري رهيا آهيون، خدا جي ذات ڏسي به ٿو ته ٻڌي به ٿو. يقين آهي الله ڏسندو آهي نه؟ هاڻي توهان کي ڏسي ٿو. پر يقيناً گنبد خضرا وارو به سائين توهان کي يقيناً يقيناً اهو به ڏسي ٿو ته هي اڌ رات ٿي چڪي آ ذري گهٽ اڃا ويٺا هن محبت ۾ مست لڳا پيا هن پنهنجي ذڪر اذڪار سان شوق ۾ لڳا پيا هن ۽ اهو ئي تصور.